بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بسم الله الرحمن الرحيم ألف لام را كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير سورة هود عليه السلام دا مكي سورة يوصل درشاتنا لسر قربان لري د ترتیب په لحاظ دا یو لسم سورت دی پس د سورت یونس نه د نزول په لحاظ دا دوه پنځوسم سورت دی هم وروسته د سورت یونس نه نو هغه چې ترتیبن او دغرنګې نزول او دواړه دا وروسته د سورت یونس نه دی وجه د تسمیې په سوره هود دا ده یو پنځه سیار نه د هود علیه السلام واقع ذکر شوې ده وروسته یو پنځوسم آیات نه او بیا څلور ځلې پکې د هود علیه السلام نوم راغلی دی نو په دې وجه دې ته سورت هود وایي دعوی د دې سورت څلور دعوی دي یوه دا ده چې عبادت صرف د یو الله وکړي دا دعوا په دویم آیات کې ذکر ده اللہ تعبدو الا اللہ انہی لکم منہو نذیر و بشیر چہ عبادت مکوئی مگر دیو اللہ زتا صلا دا اللہ دا طرفنا ایرون کے حاضر اور کون کے دیم نکی دل مغیر دا مخلوقات نا دا دعوی پکنزم آیات کی ذکر دا یعلمو ما یسرون و ما یعلمون اللہ کوئی گی پاغا چہ دا خلق پر کئی اور چہ دی کارا کئی بیاش پدم آیات کی فرمائی یعلمو مستقر رہا و مستودا اللہ کوئی گی پزہ دا قرار و دا امانتی کو دلد دے نفس کل ان کی کتاب مبین دا ټول په کتاب واضح کی دي درما د دې داوا دا تجیب تبلیغ ادارس په دو لسایات کی ذکر کوي انما انت نذیر والله على كل شيء وکیل تی راول کې استا ډیوټی راول دي او الله پر شری ذمہ دار او سلام دعوه ده ده تسلی ده نبی علیه السلام ده ده دعوه و لسم آیات که ذکر ده چه تاسر دلیل اقلیمشتا وحیمشتا نقلیمشتا ما آغا خلق چه که دنیا پسی تلی لا پشان ده آغا چا دی چه خبر مدللی ده نبی علیه السلام خبر مدلل و متسلی ور کئی اپا من کان علا بینتی من ربی وَيَتْلُوهُ شَاهِدٌ مِّنْهُ چه اگر سو چه پو واضح دلیلی اور سرا دعوی کون که دا دا اللہ دا طرف نوائی دلیلی نی اور مکی نوسا کتاب دا موسیٰ نقلی دلیلی نی نو پشان دا اگر چا دی چه اگر دنیا طلب وی دا سلور دعوی دی قدی سرد کی بعد وہ پیغمبران واقعات ذکر کی اول د نوح علیہ السلام بیا د هود علیہ السلام بیا د صالح علیہ السلام بیا د ابراهیم علیہ السلام بیا د لوط علیہ السلام بیا د شعیب علیہ السلام او بیا د موسی علیہ السلام سورہ اعراف کی لوط نشر غیر مرتب و دل واقعات پر ترتیب ذکر کری د نوح علیہ السلام د هود علیہ السلام او دا صالح علیہ السلام واقعات پا دیدی چی دیو اللہ عبادتو کئی لکا غیلی یا قوم عبداللہ ایز ما قوم دا اللہ عبادتو کئی
اور ابراہیم علیہ السلام اور دلیت علیہ السلام واقعات کو دینی چکردار صرف او اللہ دے ملائک داغی ملمانشیر دی خبر نو چدا ملائک دی بلکہ خفو چلیت علیہ السلام چی ضرر بور تغرسوئی اور شام علیہ السلام واقع بے فو عبداللہ اور موسیٰ علیہ السلام واقع دلی جمالان دا سرارات کی تفصیلان وا خدا پرستانو دوڑ داو باندھے پتجی پی تبلیغ اور پتسلی باندھے ربی سرت ربتن لما قبل سرا سرانس کی وہ دلائل اقلیوں ندل و دلائل نقلی ذکر شو اصل سرہ توبہ کی مسئلہ دا توحید ذکر ہوا نو مسئلہ دا توحید اگر پاگی دا قتال پی سبیل اللہ وا او سلور ڈلی ذکر کرے وے چید دی اسرہ جہاد ہو کئی او آخر کی بیا مسئلہ دا توحید وا چستا جہاد با دے مسئلہ دا پا رہی نو سورہ انس کی دعوی دا توحید ذکر کلا سورہ ہود کی دعوی دا توحید ذکر کلا چستا جہاد با دا لا الہ الا اللہ دا پا رہی نو سورہ انس دلیل نقلی پا آخر دا سورہ توبہ باندے دارنگی دا سورہ تم پرے کن دلائل نقلی ذکر کئی نو دا دے گن ربطن دا ما قابل سرہ دی یو دا چلتا ہو دلائل اقلیو مدل باو دلائل نقلیہ ذکر کی چھے مسئلہ پا دوال دلائل باندے مبارانا صحابی تشی دین دا دا سورہ انس آخر کے رد شرک تصرفا پی دعا سراحتان شہو مدل پا دی سورت کے ورد شرک پی لعبادت اور رد شرک پی لعلم سراحتان ذکر کی درین دا دے چھے دا سورت پا آخر کی تحقیب لالقرآنو او دلتا پا اول سر کی ترغیب الیل قرآن دے ندہ دے اول او داغ آخر ایسا مناسب شو یا غا سورت کی ہم اول سر کی ترغیب الیل قرآن ہو ندہ ہم پدل کن ترغیب الیل قرآن دے دلتا شاغم دے او پیغمبر پنیم باندے او صلو رم رابط تیرس علیہ السلام ندہ سورتم دہود علیہ السلام پنیم باندے دے نقدر مناسبات راولو یادا چی دا پترتی نزول کی رسط دو سرہ انس علیہ السلام نو نپترتی کی ہم داغن رسط شلو اجمالی خلاصہ دے دادا چی دا سرہ تا درہ و بابون تا تقسیم دے اولا پسلی شاید باندی ختمہی افلا تزک کرون اوید دے نوالا اوگت باب دے دے اصلی و نسم آیا تا پوری ناغا دے دیم باب دے او بی آخر کے لاغا نواد درم باب شروع کی گی اصلی و نسپر دیم باب انہو لما عملون خبیر یا پس تقیم کاما امیتا و منتاب ماکا دے نوال دا آخر سورت پوری لا بے درم باب دے دیوال باب کے غٹ خبری چی دی مدا ات خبری دی اول ترغیب الالقرآن دی کتاب وحکمت آیاتو سم پسلت لدن حکیم خبیر دا عظیم شان کتاب دی او دا حکمت آیاتو نڈک دی واضح بارش دا طرف دا حکمت والا خبردار باچانا ناولی ترغیب الالقرآن ورکن بیاد دے نبات اول دعوی او دیم دعوی اول دعوی پا دیم آیات کی دا اللہ تعبدو اللہ او دیم دعوی پا تنظم آیات کی دا یعلمو ما یسرون و ما یعلنون اللہ پا پٹو پخکاراو باندی پوئی گی یا درم خبر ذکر کئی زجر پیکار دا آخرت او پا شرک کولو باندی چا آخرت نمانی ناغل رزا جروم آیات ولئین قلت انکم مبعوثون من بعد الموت کتار تاوی چتاسو برا پرتکی گئی پاس دا مرگنا
ليقول أن الذين كفروا إن هذا إلا سحر مبين مدعا زجر فنمن لدى قيامة فاركا أو يا زجر على كشير فاركي ولئن عذبنا الإنسان منا رحمة ثم نزعنا منه ما ترحمة كلي وبيتنا رحمة عالم نبينا أميدي يا سلام خبرا درم دعوة ذكر كي إنما أنت نذير تيرون كي يا زجل إنكار الكتاب كنزم خبرا أم يقولون ابتراه فالفاتوا بعشر صور مثله مبتريات زين سورة نراوي فقام خبرا سلورم دعوة ستر آيات أفمن كان على بينة من ربه او بیاورم خبره تل سم آیاتنا زجرون دی و رتن دا غچانا چه افترا کئی پا اللہ کپر و شرک کئی و من ازلم نمن افترا علاللہ کذبا و لائکا یعرضون علی ربیهم بیاتم خبره البشارت مع المثال ان اللذین آمنوا عملوا الصالحات و اخبتوا الی ربیهم شیمانی راول و عمل صالحہ کئی او جزی کے اولاق پلتا اولائی کا صحاب الجنہ او بے نسان مسل الفریقین کلاما والحسن والبصیر والسمیع دکاتر مثال دلن کن دے او دا مسلمان مثال دلیدن کی اوریدن کی دے حال استویان مسالہ دا پا مثال کے برابر دی ملی برابر دا سلیل شایتون کی الباب الاول شو بے دویم باب شروع دے ولقد ارسلنا نوحاً الى قومی او پدے کے وہ واقعات تھی تو نوح علیہ السلام واقع پدے دا اللہ تعبدو الا اللہ بے صالح علیہ السلام واقع دا تفسیری واقع دنوح علیہ السلام چی ذکر چی او پانزوس آیات کے بے دہود علیہ السلام دا اغام وی یا قوم عبداللہ بے قدر فتن آیات کی داغن صالح علیہ السلام واقع دا اغام وی یا قوم عبداللہ بے دا نحش پیتن ابراہیم علیہ السلام واقع دا فنفی دیل مغیب چھ ملائکو لے من مصدوب کو دا علم سخنو چھ دا ملائکی اخرات نکل نکرہم و آجس منہم خیفا بیادہ درے آئین ندلی و آئین ندلی علیہ السلام آقیدہ چاہہم عالم الغیر نو ملائک ران مسیح آبیہم آقی غمجن شر چاہہ قوم چرتا بیزتی ہونے کی بیادہ انزات اہم صلورت اہم نا دشاہب علیہ السلام آقیدہ و الہ مدین آقاہم شعیبا قال يا قوم عبد الله ما لكم من اله غيره مر مسائل فقیل دی ودا فتحید باندے لے گلے شرم مسائل صلاة و سلام آتیاب کی مختصر دا دا دولی بھی نذکر کئی ولقد ارسلنا موسیٰ بی آیاتنا و سلطان مبین ادر موسیٰ علیہ السلام فمعجزو قلو فدلیل واضحا الہ کرانا و ملئی دا فتسلی دا او فتحزیز علی تبلیغ دا دا متعلقات واقعات ذکر کئی آیات اصل چین تخویف و بشارات دا نقلی دلیل و لفراتینا موسیٰ الكتاب فس تقلیم کما امیتا و منتاب مات بیک سوبارنا تراخیر پوری دا دی سرم درے محصد و پدے کی غٹی سلور خبری دی اول پنزل مور دی دفارہ دا تسلی درے اوامی دی پس تقیم یو دانگی اقیمی صلاح و اسبیر او دن آئی دی ولا تدغو سرکشی مکوی دن ولا ترکنو الالذین ظلمو فتمسکو النار میلان نکر ظالمان تا اغرسی کی تاستا اور دا فنزل مرد تسلی چی ذکر شی چی
بیا زجر دا غچالا چیمانی نراولم فلالا کان من القرون من قبلكم ولو بقیتی انعنان الفساد او بیا تخویب دے وما درم خبرا وما کان ربک لیولک القرآن ظلم وآمرا مسلحون آخرات کی سرط فلا سرانی سلورم خبرا سورت کی وہ دعوت آو چ غیبدان صرف یو اللہ نے ابراہیم علیہ السلام غیبدان نہ آدم علیہ السلام غیبدان نہ وللہ غیب السماوات والارض سورت کی وہ دعوت آو چ عبادت پہ دیو اللہ کے نوح علیہ السلام علیہ خود علیہ السلام علیہ صالح علیہ السلام علیہ شعیب علیہ السلام علیہ چلا قوم عبد اللہ فاعبد خدا اللہ عبادت و کار اول دعوت تسلی اور تیزی دا تبلیغ و توکل علیہ زانس پارا فا اللہ باندی سورت اخیر کے اغد سورت مزامین راول اللہ سورت ممتاز دے یو پدی چی پدی کی دو پیغمبران و واقعات ذکر شلو مدا پدی باندی ممتاز ہو بل سورت بدی ممتاز دے چپدی کی پنزا عوامیر دفار دا استقامت دو نواہی ادر عوامیر پنز امور بل دا سورت ممتاز دے دے خبر باندھے چدے کی ہوئی کل عذاب رانو مشرکان متداغی خدایان سے پیدا اور نکلا ایک سب ایک آیا تم گو رہی کل عذاب رانو نگریز پیدا والا ور نکڑا اما اغنا تنہم الہتہم اللتی یدون من دون اللہ من شے لما جا امرک دارنگے دا صورت ممتاز دے پدے چھ پدے کی اللہ وی وما من دابتن فی الارضی اللہ علی اللہ رزقها اش پدم آیات کے وی چھ زندہ سر پہ دنیا کے نئی مگر رزق پا اللہ باندی دے دارنگ دا ممتاز دے پدے شنو علیہ السلام پل بچوڑ اخلاص نہ کر نو چاہے نیش اخلاص اولے نو پل بکم کو جابدی چی چالا نفع ضرر وال کی دارنگ دا صورت ممتاز دے پدے چی دو جودی غر پا کی ذکر دے وستوات علل جودی دارنگ دا صورت ممتاز دے پدے خبرہ جدنو علیہ السلام سر وما آمن معه الا قلیل ایمان نور اولد دسرا مگر لگو کسانو نانیم سو اکال تبلیغ کر و ایمان دیر کم خلق مشارک شنو دا دو سورت اجمالی خلاصا دو سورت تفسیری خلاصا آدارنگی دو سورت ما قبل سر ربتونا وجد تسمیه دو سورت سلور دا غیگانی اوات امتیازات داول باب تلاوت شهر و پده که ات خبری اول ترجیب الالقرآن بسم الله الرحمن الرحیم الیف لامرا اللہ خبر ده پمانا ده ده هر پنو سره نسل ده زوات سر کی صداقت قرآنی ندی سر کیم صداقت قرآن داغ پسر کیم صداقت قرآن الف لام را اللہ خبر دے پمانا دے ہر پنو دا عزت من عظیم شان کتاب دے تنوین دا تعظیم دا پارش روح المانی دا حکمت نا ڈکشی دی آیاتو نا دے دا حکمت نا ڈک دی عبداللہ ابن عباس ہوئی شدا یو کتاب نا دے منسوخ کرے ولی دا دین آباد بل کتاب نرازی چی دا منسوخ شی و خلاف دا تورات و دا انجیل چاگا منسوخ شوی دی بے واضح بیان شوی دا طرف دا حکمت والا خبردار باچانا مدارک وی و روح المانی چی دا قرآن مثال دا غا مرغلر دا ہار دے چی یوی و پکی بیش قیمت مرغلر ای اور نور عام مرغلری دا قرآن دا مرغلر و ہار دے او زی پا زی چی دا توحید آیاتون پکی رازی ندالکا تسپو کی چی غٹا تسپوی او پا غهار کی چی یوی و بیش قیمت و مرغل رئی مسئلہ پا کی صدادا دا عبادت مکوئی مگر دیو اللہ
یقیناً ذا تاسلا دا طرف دا اللہ نا ایرون کے او زیر ور کون کے او بخن غالی در وقبلنا بے توبہ وقی اللہ تا نا پا بدل در کی نا پا خوا چھ دنیا کا جن دے الہ اجل مسمع دنیتی مقرر پورے دا دا ہر چاک پلا نیتا دا چھ سون عمر والا مقرر کرے اور بکی خاون دا فضل تا میرا بانی خپلا داول فضل پا مانا دنے کامال دے او دا رست و فضل دا غی بدالا دا کھو گر زیدہ وی ایرگم پتاسو کھو گر زیدہ دی نورتوی و ایرگم پتاسو دا عذاب دا رجلوی اللہ تا واپسیستاسو دا قیمت را روان دے اللہ پرشد قدرت والا الا انهم يصنون صدورهما دے دو معنی دی مشرکان وویل چې کله منګه دروازې بندی کو او پردی راکتا کو او پجامو کی غلی شو نو دغه چې دے نو بیا او د پیغمبر دشمنی کو نو پکې پیالم وبینا په من باندې ورب څنګه پوی شي یعنی زمان د کارا عملونو نه الله خبر دے او د پټو نه نه دے یہ پنجاب کی پردہ رکھتا کو دنن پوٹل کی خوراک کو دسے واغوں گے الپخانو چکلا من دروازے بندی کو پردے رکھتا کو او پجامو کی غلی شو او دا پیغمبر دشمنی کو نا اللہ وزمان نسن خبر شی نو جواب الا خبردار انہم دا کافران یسنون صدورہم اڑی سینیق ولی دا حقنا او حق نمانی او خیلی دا دے چی پٹ بشی دی دا اللہ نا خدا اللہ نا نشی پٹے دے علا خبردار ہی نیست اخشاونا کل چی دی پٹی گی پجامو خپلو کی نپوی گی اللہ پا آغا چی دی پٹ کئی آغا چی دی اخکارا کئی یقیناً دا اللہ پویا پرازون دسی نو دے نخکارا عمل ندیم اللہ خبر دے او دا پٹ عمل ندیم اللہ خبر دے دوڑا قسم عملونو ندی اللہ خبر دے دیما مانا دی ابن عباس پا نقل دا او بخاری کتاب تفسیر کی کڑی او پینڈے شیخ رحمہ اللہ دی رجحان کڑے دے چی مراد دینا مسلمانان دی مسلمانانو بچ کلا یا سری اس دیواجی تعلقات کا انحیاء بے کولا یا سارا تبلال انحیاء بے کولا دیستین جا دیستیواجی تعلقاتو دا سارا گش پوک کی ویلمن گا اللہی نی ندیتا بڑیر تکلیفو نا اللہوی کتف جامو کی زان پنکیم زدین حیاء جو دا شے دے حیاء کوا و دا اللہ نا پٹے دے نشی بے مانا دا شو خبردار دا مومنان اڑی سینیخ پلی دا حیاء دا وجینا چھ پڑشی دا اللہ نا و خبردار کلچ دی پٹی کی پکا پلوک پلوکی نو پہی گیا اللہ پا آغا چی دی پٹ کئی آغا چی دی کارا کئی یقیناً دا اللہ پویا پرازن دسینو دس سورت امتیاز چی دارشی دروزی زیما اللہ کڑی نشتی و زندہ سار پزمکا کی مگر پالای رزق دے خدا اللہ چی دا وعدہ کڑی نو دے تفضلن کڑی دا یعنی وجوب پہ نہیں لزوم پہ نہیں خدا اللہ مہربانی کرے چھ رزقی مقرق کرے دیں مگر پا اللہ بازی دے رزق دے دیں خلقی روزی گٹل پرس دے لکد روزی زی مفا اللہ کرے عبادت پرس دے سر ازاریات کے رازی وما خلق الجن والانس الا لعابدون معنی دی پیدا کری پیران و انسانان مگر دخپل عبادت تا پارا نستا پیدائش چکم دے نداد اللہ دے عبادت تا پارا دے چی تبا درب عبادت کے او باقی روزی چی دا ندروزی زی ما اللہ خستے وما من دابتن فی الارزی اللہ علی اللہ رزقوها یا زندہ سر پزمکہ کے نئی مگر رزق پا اللہ دے چل قرآن رحمہ اللہ بابا طور لطیفہ ویلا چی دیو ندی علی اللہ پی الختماتی رزقوها چی پیوم الوگت تا ختمون کی رزق دی یاد رمضان پا ختمون کی آیا اللہ پی رزقاتی رزقوها و پی الخیراتی رزقوها نا رزق اللہ پا خپل عظیمہ کرے
او پوهی گی اللہ پا زید قراری دا دے نفس و مستوداها دا زید امانتی کو دلو دا دے دا طول پا کتاب واضحا کی دی مستقر چی پزمکا کی اسے گی او مستودا زید امانت دا مخ کی دی استقرار نو چی دا مور پا رحیم کیو دا پلات پا شا کیو نو اللہ دا دغن خبر دے فزید قراری چی پا کمزی دا استوگ نکی فزید امانتی خودو چی پا کمزی با دا قبر کس پار لیشی دا مانیم دا طول پا کتاب واضح